سلام وصلنا نعخم يخون زخبركم من زخبركن انت ختتلت مدبنا ازد حرحيدة معلتات الناتو حدش عمت غلت تشحن إسران 4 عمتت عنا سلام متأخبن كون لنا نتمننا أبزنا يلومي إسران شدشان تحساس مسنادونا مغد صلتانا إذا حلف سمون مدبنا أبكال أي مفارقني عمتك لتشحن إسران سلستن زدت رأيو عبيت مس إيرتراس تأساسرو سبورتاو في تأمنتات كالملكتنا مكتالكم بخبرنا عدم ورحملة تقدماي بلجيماويت وورلد تور تيم انترمارشي سيركس وانتي بنيام قرماي كاب حدك سب إسران سلستن حملة أبستسالت وددر جراند تور فرانس تخافيلو بنيام نتداليو زنبرا إسران حدن مدرخات ويدما سلست شحن 450 كيلومتر رحقات ببقعات برأس مززامو أبشوعي مدرخ سلساي درجة أمبل إسران حدن زازامن مدرخ دما شادشاي درجة بمحاز بلوت وطيت أمزكيبو أبزدين ماركاوي يوناس فينغار رونا نبج أماليا أولو الجزي بلجماوي ياسبر فيليبينوس عود كتالي أماليا شوكا زخونلو مبل 210 تور دي فرانس بينيام قدم شوكا بحفشة 9 بمهلال مبل 10 تغلت ترتا تسريعو تور دي فرانس بعصر شمون تحملة أما بالعصر شدش مدرخ إسران كلتن 4 كيلومتر زنوحاتو وددر كرونومتر أمست أنا قدلو أفرنسات مرتز قسم زنبرة شامبيون إيرترا كلتشحن إسران سلستن عوت أمان ماونتين بشكلتاتو تحيو قد مغلوم تقدادمتي بمبقاس نتتدالي زنبرة قعزو عايمو علاماني تقعزو نبتخات تمهرو بشكلتا أم متاوز نتف قبرسناو بروجكت كوبيكا شاريتي كابستفل علي وقناتا قالبو رخيبو وفياتاتن حاجة زنز رخبرلو من قدي نمتتاحينيرو هاجراوي فدرشن كعسو أجري إرترا كاب كل التكسب 10 تخلت حملة أمونجو كلن زبطات هاجراو قطمات كعسو أجري تحت إسران سلستن عمد كل تيوتسوتا كايدو أبتو وددر زوا مأكل كل تيو تسوتات عود تخيناق توتسكلا كابدك أنستيو زبطات دوبن سمينا وقيح بحرن كابدك تبعتيو عن سبان دوبن كالعين سلسين درجة حزن عود تجانتا عباي وانجان 100 شحناقفان كالإيتي 75 شحناقفا سالسيتي 5 شحناقفا تشلمن أتقعي إثيوبياويت كلب حواسا كنما علي سليمان بعسران شدشن حملة مس كلبون زتصنحو وعل بتوسخي كل التعامتات منفقنا النوحيو بريزيدنت هاجراو فدرشن كعسو أجري إرترا أتو باولوس ولد هايمانوت أبال فتساميت كوميتي سيكافا بمخان أبمود أتاسمون ورح حملة تمريتو أبال إيطالياويت كلاب جرين بروجكت بردياني هنوك مولو برهان كاب تشعتك 17 حملة أب تشاينا بستسلاسل الزور كيانجي ليك هدور عوتات بمحفاظ درب مالتات لبيسو هنوك أبز أب شمونت مدرخات شعين 335 كيلومتر شفنا زور أب حموشة مدرخات مسقداموت 10 بلوت أتو دادرتي بدحرمتاو أب شوعي نخلهم بتهالا لغتو سعيرو قداماي بموتعود كوينو كموتيت نايز دمر عوتاتو وانا نبج أماليا وهلو الجزي كمون قتل أماليا قدم شكواب رأس مخانو أماليا نقص عقب كأ سالساي ترتات سريعو بجاكازي كانتو جرين بروجكت برديانون قداميت عوت تخينا تقدم ماي كلب إيريتيل بيتروس مانجس بعسران شمونتن حملة مستركاويت كونتيننتال كلب بيكوز بلديسي نخط صوت بمسمع عبتا غانتام بزيت انحو دهاجرو ناتنا البرهانة تتنبيرو ناتنا البرهانة بوغانو بسنبت 3 حملة 204 حدن كيلومتر رحكتها بزعممة وددر كلاسيك جرون بري كولتيب سالساي رؤسو هادمو بدحرمو علو نكازاكستاناوي دانيني ماركوني تقتلو كالعيد رجحيزو أبوديم دايبو بدرجة غانتا دما كلب بيكوز بلديسي عود تخينا ورحنا حاسة تقدم ماي أمريكاويت كلب AF Education Easy Post أولمبيكاو مرهاو قدوس كابسلاسان حدن حملة كساب كلتن حاسة أفرنسا بستقبرة 3 مدرخات زد قلالة توردلان أبقال أي مدرخ تشعي أبسلساي مدرخ 10 درجة بمحاز نود الدرو دحر مززامو بهولو الجزي حمشي ترتات السريعو كازاكستاناويت أورلد تور تيم أستانا نينوك ملوبرهان أم مسارعة 5 أمبرتون كاب بحدة الريك للتشحن إسران 4 كساب مفتس أمتا ورحة حساس كل التشحن إسران حموشتن مالي آلي بسوق أدادة مخانون بإسران شمونتن نحاسة أبزوت ساعتو مقلتي أفليتا كبحتي كسب حموشة نحاسة أبطر كبسة سلاسلة حموشة مدرغة شفنت بالمئة عامات ريبوبليك زد قدادمة بيتروس مانجس كل التمالياتات بمحات ترنوع وتشبيتو أبسال سي مدرخ حموشي أمزازم مدرخ دما كان أي درجة بمحاز أنت أبارا أو تيت زمزقبة بيتروس بوهول الجزي قبل النايتو زربو مخان بج أماليا أبرسمون نانو نبولو تقول دومن السين التوهاب تعدى مالياون نبروتو كيروا
بجكا زنسو أب قلس نماليا نقص عقب حموشاي ترتا تسريعو ودي كانتو ناتنائيل برهان بشنقو أب كالاي مدرخ نايت زور كالاي درجة حس كلو كلبهم دما بدرجة كانتا قدامي توتيا بيتروس بتوسخي كاب 25 كساب 27 نحاسه ኣብ ተመሳሳሊ ሃገራት ዝተገብረ ውድድር ቱር ኢጊዶ ጻዕዳ ማልያ ብሉጽ መንእሰይ ተሸሊሙ ካብ 2 ክሳብ 6 ነሓሰ ኣብ ቤልጅየም ኣብ ዝተኻየደ ቱር ደናሙር ዝተሳተፈ ኣኽሊሉ ኣረፋይነ 151 ኪሎ ሜትር ኣብ ዝሸፈነ ሳልሳይ መድረኽ ታሽዓይ ተርታ ተሰሪዑ ተቀዳዳማይ ማሌዥያዊት ኮንቲነንታል ክለብ ተረንጋኖ ፖሊጎን መትከል ኢዮብ ብሸነኹ ብ26 ነሓሰ ኣብ ቱር ካንዶቫን ኢራን ኣብ ዝገበሮ ቅድድም ክላሲክ 5 ደረጃ ጨቢጡ መትከል ብተወሰኺ ኣብ መወዳእታ ሰሙን ናይ ወርሒ ነሓሰ ኣብ ዝተገብረ 4 መድረኻት ዝነበሮ ቱር ኢራን ቱር ኣዘርባይጃን ኣብ 5 መድረኽ 4 ደረጃ ብርእሲ መሓዙ ብሁሉል ግዜ 5 ተርታ ተሰሪዑ أبال أمريكا تورلو ترتيم ليدل تريك ناتنائل تسفاتيون دما أبراب عين مزازمن مدرخ زور جرمن مبل عسره وطيو شامبيون قددم بشكلة عالم كاب حموس سلسته كساب سنبت 10 سلسته نحاسه أب كتما غلاسغو سكوتلاند أبستأنقدلو أب مخفت علت إيرتراو نيزرلانداوي دانيال أبراهام ويكا داويت محاري إيراب زو حدثن كلنا نزلوم تودادرتي أبز حقوف مدب باراسايكلينج دك تبعتيو سي حموشتك قداماي بموطا زودي شامبيون عالم دافئو إيراب نتي أب تراكس تسلاسل 15 كيلومتر زعامة وددر أب ساعة 5.992 كيلومتر ناتحنببة نمبزحت متهالا لغتو زوريا دريبو بدحر معواتيو تشلم ورك مدالي خوينو نسو بتوسخي بحموس 10 نحاسة أب زقبرو قددم بارا كرونومتر بحتي نحمشي عمد شامبيون بمخان توسخي ورك مدالي دليبو إيراب بدحر خلطقنا أب كتما روتردام نيزرلاند سابستقانع وددرات بارا شامبيون إيروبا 15 كيلومتر أب زرحكاتو وددر كرونومتر كال أي درجة بمحاز برور مداليك سلم كلو 78 كيلومتر أب زرحكاتو وددر ترقادما نخلهم ودادرتو رتريتو قدماي بموطا شامبيون إيروبا نموخان بقيعو أبز نايز عمت وددر شامبيون عالم أب قددم ترقيا مدب سينير كابز خونه يخون أوان نلعلي زبزحو مالت شوعات تقدادم تقتسلف زقباز نبرت إيرترا نتصور بزيكونا حلخلاق زمال أو قداي كمون بزحو تتات بزلع علمان قدن أبز وددر بسلسة سبورتانياتات مالت ناتنائيل برهانة داوي تيمانن هنوك مولو برهانة رايتو وكيلا سلستيوم دما بمودقتن بشكلة تام بلشاون نترحك أدكساب مودقتا يشفنوون أبز وددر كأتو تحريوم زنبرو مرهاو قدوس أمانئيل قبر اكزابيهر ناتنائيل تسفاتيونن بنيام قرماينا يتخافلون أبز علت نيزرلانداوي ماتيو فول ديل بول نتتصارر ترحرحو نبينو بمئتاو شامبيون عالم كوينو هاجراويت كانتا إيرترا تحت 23 عمد بمنقدي أخليلو الرفاينة ملكياس قدوسن نهوم زرقاين بقدام 10 نحاسة أبستسالة قددم ترقاس تقدادمت كتكون كلا ملكياس قدوس مبل 59 ترتاحيزو أبزي بزناب استعجب قددم أخليلو الرفاينن نهوم زرقاين قداي مودقتي أبزخونلو نهوم كان مسرع قددم كإلا خلو أخليلو خاء كساب مود أتا قعزو بمقتصال مبل 77 ترتاح تسريعو هاجراويت غانتا أتلتيكس إيرترا كاب 19 كساب 27 نحاسة أب بودابست هنغاري أبستخايدة مبل 19 شامبيون عالم بمنقدي أولمبيكاوين نازريت ولدو دولش تسفو عقبة كبرم قويتو كفلة كومون مرهاو كسته برهانة أجاين مرهاو مبراتون تساتيفا أبزي شامبيون زحاشو وصيت زرخبا أب عودي قويا ماراتون استقدادما نازريت ولدون دولشي تسفون ب26 نحاسة أبزي قبر قددم بقدم تقتل شامونيتن عسريتن بموطئن أب تاريخ شامبيون أتلتيكس عالم نفلما قزي كلت إيرتراوين دك أنستيو أتلتات مسقدامو تعسرت تقدادمتي تسريعن وددر شامبيون كعسو أجر زوا مأكل بسنبت 27 نحاسة بستزازملو كلب دندن بغلتيو صوتات نمورا درتا بنت ببليتسا شامبيون كوينا كابدك تبعتيو قنتات كأيح بحرن التحريرن كابدك أنستيو دما كلبات سجنن إنشورانسن بقدم تقتل كالعين سالسين درجة وحيسن عود تقانتا عباي وانجا وركي ميداليان 4 أقفان كالي تزوت برر ميداليان 3 أقفان سالساي درجة حزتك نحاس ميداليان 10 أقفان تشليمن ورح مسكرم أورح قنبت أب جرودي إيطاليا استخافله أولمبيكاو تقدادماي أمريكاوي وورلوتر تيم ليدل تريك أولمبيكاوي أماني القبرق زيابيهر قاب 26 نحاسة كساب 10 شوعات مسكرم أبستقانع مبل 7 شمونتن قددم فولتا سبقانيون بمستافو أب حد عمت أب كل توددرات جراند تور نخكافل بقيعو
ኣብዚ ዙር ብውሕዱ ኣብ ክልተ መድረኻት ሃዲሙ ብሉፅ ፆታ ዘርኣየ ማኑኤል ንብሙልኡ 21 መድረኻት ብሰላምን ብብቕዓት ኣብ ርእሲ ምፍጻሙ ኣብ ታሽዓይ መድረኽ 4ይ ደረጃ ብምሓዝ ኣብ ታሪኹ ዝበለፀ ናይ ግራንድ ቱር ውፅኢት ረኺቡ። ኣብዚ ዙር ኣሜሪካዊ ተቐዳዳማይ ክለብ ጃምቦ ቪስማ ሴፕኩስ ዕውት ኮይኑ ወፂኡ። ካብ 31 ናሓሰ ክሳብ 3 መስከረም ኣብ ዝቐጸለ ውድድር ብሽክለታ ጂሮ ፍሩሊ ቬኔዚያ ጓላ ዝተጸምደ ናሆም ዘርኣይ ብክልተ መስከረም ኣብ ሳልሳይ መድረኽ ናይቲ ዙር 5ይ ኮይኑ ብምእታው ንኡድ ውፅኢት ረኺቡ። ኣብ ተመሳሳሊ ዕለት ኣብ ቤልጅየም ኣብ ውድድር ክላሲክ ጂፒ ኣልበርት ፎቪል ዝተፃወተ ኣኽሊሉ ረፋይነ ድማ 8ይ ደረጃ ሒዙ። ተቐዳዳማይ ጀርመናዊት ክለብ ባይክ ኤድ ዳዊት የማነ ካብ 8 ክሳብ 18 መስከረም ኣብ ቻይና ኣብ ቱርቦያንግሌ ካብ ዝገበረ ቅድድም ኣብ 3 ካብ ተዳልዩ ዝነበረ 11 መድረኻት ምስ ብሉፃት 10 ተቐዳደምቲ ኣብ ልዕሊ ምእታው ብሁሉል ግዜ ዕውት ብጫ ማልያ ኮይኑ ንሱ ብተወሳኺ ኣብ ቅልስ ንማልያ ንጉስ ዓቐብ እውን ቀዳማይ ደረጃ ብምሓዙ 2 ማልያታት ኣብ ከብሑ ቢሩ። ጋንቱ ባይክ ኤድ እንተኾነት እውን ብደረጃ ክለብ ጎብለል ኮይና ቢንያም ግርማይ ልዕሊ 200 ኪሎ ሜትር ኣብ ዝሸፈኑ ክልተ ቅድድማት ማለት ብረቡዕ 13 መስከረም ኣብ ውድድር ክላሲክ ግራንድ ፕሪ ደ ቫሎኒ ቤልጅየም ከምኡውን ብሰንበት 24 መስከረም ኣብ ውድድር ክላሲክ ፓሪሾንቲ ፈረንሳ 7ይ ተርታ ተሰሪዑ። ናትናኤል ተስፋጽዮን ብወገኑ ብ24 መስከረም ኣብ ዝተቃንዐ 5ይ መድረኽ ውድድር ብሽክለታ ስኮዳ ቱር ሉክሰምቡርግ 7ይ ተርታ ጨቢጡ። 8ይ መድረኽ ዝሓቆፈ ዙር ቅድድም ብሽክለታ ዞባ ማእከል ካብ ሰንበት 24 ክሳብ ባሕቲ ጥቅምቲ ኣብ ዝተኻየደሉ ብዓወት ብውልቅስ ተቐዳደመን ኣከታቲሉ ድማ ንኻልኣይ ዓመቱ ሻምፒዮን ብምዃን ብጫ ማልያ ዝወነነን ኣኽሊሉ ኣረፋይነ ተፈጺሙ። ኤፍሬም ገብረ ህይወት ብሉፅ ሓኳረ ብምዃን ማልያ ንጉስ ዓቐብ ገዲም ተቐዳዳማይ ሜሮን ተሾመ ድማ ብሉፅ ሾኻኻይ ተሰሚዩ ቀጠልያ ማልያ ተቐቢሎም። ኣባል ጋንታ ደንደን ኣድያም ዳዊት ብወገና ንቅድድም ደቂ ኣንስትዮ ዓብሊላ ብሁሉል ግዜ ብቅድድም ሽኳ ብምሕኳር ዓቐብ ቀዳመይቲ ብምውፃእ 3 ማልያታት ጠርኒፋ። ብምክንያት መጉዳእቲ ንልዕሊ 1 ዓመት ካብ ውድድር ተኣልዩ ዝፀንሐ ኦሎምፒካዊ ኣሮን ክፍለ ብ8 መስከረም ናብ ቅድድም ተመሊሱ ኣብ ቤልጅየም ኣብ ዘካየዶ ውድድር 10,000 ሜትሮ ሜሞርያል ቫንዳም 8ይ ተርታ ብምሓዝ ኣተባባዒ ውፅኢት ኣመዝጊቡ። ኤርትራዊት ኣሜሪካዊት ወይኒ ቀላቲ ብ23 መስከረም ቀዳመይቲ ብምውፃእ ሻምፒዮን ቅድድም ጉያ ርሕቀት 10,000 ሜትር ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኮይና ብዓርቢ 22 መስከረም ኣብ ውድድር ጉያ ሞሮር ሮይ ግሪያክ ኢንቪቴሽናል ዝተቀዳደመ ሃብቶም ሳሙኤል ድማ ብተመሳሳሊ ዕውት ብምዃን ስሙን ስም ሃገሩን ብክብሪ ኣፀዊዑ። ወርሒ ጥቅምቲ ሃገራዊት ጋንታ ኣትሌቲክስ ኤርትራ ካብ 30 መስከረም ክሳብ 1 ጥቅምቲ ኣብ ሪጋ ላትቪያ ኣብ ዝተኻየደ ውድድር ሻምፒዮን ጉያ ጽርግያ ኣትሌቲክስ ዓለም ኣብ ዝተሳተፈትሉ ዳዊት ሰዓረ ኣብ ውድድር ጉያ 50,000 ሜትር 4ይ ደረጃ ክሕዝ ከሎ ሳምሶም ኣማረ ኣብ ውድድር ፍርቂ ማራቶን መበል 9 ተሰሪዑ። ዳዊት ሰዓረ ብተወሳኺ ብ15 ጥቅምቲ ኣብ በርሊን ጀርመን ኣብ ዝተሳለጠ ውድድር ጉያ 10,000 ሜትር ደገዎ ግሬት ቀዳማይ ተዓዋቲ ብምዃን ደሚቑ። ብርሃነ በርሀ ድማ ባሕቲ ጥቅምቲ ኬንያዊ ሮኖ ቼሮፕ ዕውት ኮይኑ ዝወፀሉ ውድድር ማራቶን ኮሲስ ፒስ ስሎቫኪያ 3ይ ደረጃ ብምሓዝ ተሸላሚ ነሓስ መዳልያ ኮይኑ ኤርትራዊት ፈረንሳዊት መቅደስ ወልዱ ብ8 ጥቅምቲ ኣብ ፈረንሳ ዝተሳለጠ ውድድር ጉያ 20 ኪሎ ሜትር ፓሪስ ካልኣይ ደረጃ ብምጭባጥ ተሰላሚት ብሩር መዳልያ ንምዃን ክኢላ። ብ15 ጥቅምቲ ኣብ መበል 33 ውድድር ማራቶን ዳልያን ዝተቀዳደመ መርሃዊ ኸሰተ ንዕውት ኢትዮጵያዊ ፀዳት ኣባጀ ስዒቡ ብምእታው ብሩር መዳልያ ከንጠልጠል ከሎ ህዝቅኤል ተወልደ ከዓ 10ይ ደረጃ ሒዙ። መርሃዊ መብራህቱ ብ22 ጥቅምቲ 8.7 ኪሎ ሜትር ርሕቀት ኣብ ዝሸፈነ መበል 69 ውድድር ጉያ ሞሮር ክሮስ ኢንተርናሽናል ዞርኖትሳ ብተመሳሳሊ ካልኣይ ደረጃ ብምሓዝ ኣብ ፖድየም ደይቡ። ኣብዚ ቅድድም ፊሊሞን ክብሮም 4ይ ግርማይ ገብረስላሴ 10ይ ተርታ ተሰሪዖም። ኣብዚ ዝተጠቕሰ ዕለት ኣብ ቅድድም ማራቶን ቦዝናን ፖላንድ ዝተጸምደ ፔትሮ ማሙ ንኩሎም መወዳድርቱ ረቲዑ ብ2 ሰዓታት 57 ካልኢታትን ጎብለል ኣብ ርእሲ ምዃኑ ንክብረ ወሰን ናይቲ መወዳደሪ ቦታ ብ13 ካልኢታት ኣመሓይሽዎ። ብ29 ጥቅምቲ ኣብ ኣጻድፍ ጎቦታት ከተማ ከረን ኣብ ዝተሰለጠ ሃገራዊ ውድድር ጉያ ጎቦ ካብ ትሕቲ 20 ዓመት ደቂ ኣንስትዮ ቅዱሳን ተወልደ ካብ ዞባ ደቡብ ካብ ተመሳሳሊ ክልል ዕድመ ደቂ ተባዕትዮ ዮሴፍ ኣደም ካብ ጋሽ ባርካ ካብ ሲነር ደቂ ኣንስትዮ ርግበ ሃብተስላሴ ካብ ዞባ ደቡብ ከምኡውን ካብ ሲነር ደቂ ተባዕትዮ ኣምባሳጀር ወልደ ሚካኤል ካብ ክለብ ደንደን ዕውታት ኮይኖም።
ቢንያም ግርማይ ብሓደ ጥቅምቲ ኣብ ውድድር ክላሲክ ሎቶ ፋመን ኣርዴን ቤልጅየም ሻሙናይ ተርታ ሒዙ ካብ 5 ክሳብ 9 ጥቅምቲ ኣብ ዙር ብሽክለታ ሄናን ቻይና ዝተወዳደረ መትከል ኢዮብ ኣብ 4ይ መድረኽ ዕዉት ማልያ ህርኩት ተቐዳዳማይ ኮይኑ ዳዊት የማነ ብወገኑ ካብ 8 ክሳብ 15 ጥቅምቲ ኣብ ፕሬዚደንታዊ ዙር ቱርኪ ኣብ ዝተኻፈለሉ ኣብ 5ይ መድረኽ ኣብ መንጎ ዝነበረ ውድድራት ሽኳ ዝለዓለ ነጥቢ ብምውህላሉ ጻዕዳ ማልያ ለቢሱ ተቐዳደምቲ ዩኤል ሃብተኣብን ዓወት ኣማንን ንሓደ ወርሕን ፈረቓን ዝኣክል ግዜ ዝለዓለ ስልጠና ንምውሳድ ኣብ መወዳእታ ሰሙን ወርሒ ጥቅምቲ ኣብ ደቡብ ኣፍሪቃ ናብ ዝርከብ ማእከል መሰልጠኒ ብሽክለታ ቐኒዖም ን10 ዓመታት ብደረጃ ፕሮፌሽናል ዝነጠፈ ኦሎምፒካዊ ተቐዳዳማይ መርሃዊ ቅዱስ ብ15 ጥቅምቲ ምስ ወይዘሪት ሄርሞን ቃል ኪዳን ኣሲሩ ወርሒ ሕዳር ب5 ሕዳር ኣብ ጎደና ሓርነት ኣብ ዝተኻየደ ውድድር ብሽክለታ ክራይቴሪዮም ኣስመራ ካብ ሲኒየር ደቂ ተባዕትዮ ሚልክያስ ማእከለ ካብ ኣስቤኮ ካብ ሲኒየር ደቂ ኣንስትዮ ኣድያም ዳዊት ካብ ደንደን ካብ ጁኒየር ደቂ ተባዕትዮ ሮቤል ግርማይ ካብ ደንደን ካብ ዩዝ ዳካርሶ ኬቨን ተክለማርያም ካብ ኣስቤኮ ዕውታት ኮይኖም ን5 መድረኻት ዝተሰላሰለ ሻምፒዮን ዞባ ማእከል ብ19 ጥቅምቲ ኣብ ዝተዛዘመሉ ከዓ ሚልክያስ ማእከለ ብውህሉል ግዜን ብቕድድም ሽኳን ቀዳማይ ብምዃን ተውለ ዓወታት ክጭብጥ ከሎ ሚልዮን ክፍለ ብውልቂ ዕዉት ማልያ ንጉስ ዓቐብ ኮይኑ ብደረጃ ጋንታ ድማ ኣስፔኮ ሻምፒዮን ኮይና ካብ ሲኒየር ደቂ ኣንስትዮ ኣድያም ዳዊት ብውህሉል ግዜ ከምኡውን ብምሕኳር ዓቐብ ቅሳነት ወልደ ሚካኤል ካብ ሰራይ ርሳዋ ብሽኳ ክብሪ ሻምፒዮን ለቢሰን ደንደን ድማ ብጋንታ ጎብለል ኮይና ኣብ ተመሳሳሊ ዕለት ዩኤል ሃብተኣብ ኣብ ደቡብ ኣፍሪቃ ብዝተኻየደ 170 ኪሎ ሜተር ዝርሕቀቱ ውድድር ፒፒኤ ዋንቶነር ካልኣይ ደረጃ ብምሓዝ ንመድረኽ ሽልማት ክበቃዕ ከሎ ሻምፒዮን ኤርትራ 2023 ዓወት ኣማን ድማ 6ይ ደረጃ ጨቢጡ ኣዳለውቲ ውድድር ብሽክለታ ትሮፒካል ኣሚሳ ቦንጎ ዙር ጋቦን ብ20 ሕዳር ብሉፅ ተቐዳዳማይ ኣፍሪቃ 2023 ንምስማይ 15 ተቐዳደምቲ ኣብ ዝሓፀይሉ 5 ኤርትራውያን ተቐዳደምቲ ሄኖክ ሙሉ ብርሃን ቢንያም ግርማይ ኣማኑኤል ገብረ እግዚኣብሔር ናትናኤል ተስፋጽዮንን ናትናኤል ብርሃንን ተረቂሖም ኣዳለውቲ ዙር ሩዋንዳ ብ24 ሕዳር ኣብ ዘርግሑ ሓበሬታ 16 ኣብ መበል 16 ውድድር ሩዋንዳ ዝሳተፋ ጋንታታት ኣፍሊጦም ኣብዚ ካብ 18 ክሳብ 25 የካቲት 2024 ዝካየድ 740 ኪሎ ሜተር ሽፍን ዙር ንኽሳተፋ 40 ጋንታታት ዝተሓተታ ክኾና ከለዋ ኤርትራ ካብተን ብቐዳምነት ንኽካፈላ ዝተሓሬት ሃገር እያ ተወሰኽቲ 4 ተሳተፍቲ ጋንታታት ኣብ ዝወርሒ እዚ ክልለያ ምዃነን ተፈሊጡሎ ኣትሌት ወይኒ ቀላቲ ብ23 ሕዳር ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ውድድር ጉያ 4.748 ማይል ማንቸስተር ሮድ ን30 ዓመት ኣከታቲላ ቀዳመይቲ ብምውፃእ ንስማ ኾሊዓ ፊሊሞን ክብሮምን ኣሮን ክፍለን ብሸነኾም ኣብ ውድድር ጉያ ሞሮር ኣልኮበንዳስ እስጳኛ ብቐደም ተኸተል 4ን 5ን ደረጃ ብምሓዝ ማሕረ ዝኾነ ውፅኢት ኣመዝጊቦም ኣብ መወዳእታ ወርሒ ሕዳር ኣብ ሩዋንዳ ዝተሳለጠ ሻሙናይ ውድድር ሻምፒዮን ምሕምባስ ዞን 3 ኣፍሪቃ ዝተሳተፈት ሃገራዊት ጋንታ ኤርትራ ብመንገዲ ክርስቲና መኮነን 2 ወርቅን ሓንቲ ብሩርን ብመንገዲ ሄርሜላ ንጉሰ ድማ ሓንቲ ነሓስ መዳልያ ደሊባ ወርሒ ታሕሳስ 6 ኣትሌታት ፊዮሪ ገብረ ህይወት ስኒት ሳምሶም ማርያ ዓሊ ኣርያም ሓድሽ ኣልማስ ክፍሎምን ዲያና ሽሻይን ትምህርቲ ንምቕሳም ብ8 ታሕሳስ ኣብ ኬንያ ናብ ዝተደኮነ ማእከል መሰልጠኒ ኣትሌቲክስ ኤልዩድ ኪፕቾገ ምሪሐን ብርሃነ ጸጋይ ብ10 ታሕሳስ ኣብ ቅድድም ማራቶን ፓወሬድ ሞንተሪ ሜክሲኮ ቀዳማይ ብምውፃእ ኣርሓ ናይቲ ውድድር ኮይኑ ሳምሶም ኣማረ ብ16 ታሕሳስ ንፈለማ ግዚኡ ኣብ ዘሰላሰሎ ውድድር ዝለዓለ ነዊሕ ርሕቀት ዕውት ቅድድም ማራቶን ኣቡዳቢ ብምዃን ታሪክ ሰሪሑ ሄኖክ ሙሉ ብርሃን ዕውት ናይቲ ብኣዳለውቲ ውድድር ብሽክለታ ትሮፒካል ኣሚሳ ቦንጎ ዙር ጋቦን ተወዲቡ ዓመታዊ ዝውሃብ ሽልማት ብሉፅ ኣፍሪቃ 2023 ከም ዝኾነ ብ15 ታሕሳስ ኣብ ዝወፀ መግለፂ ዕላው ኮይኑ 25 ዝኣባላታ መማይት ኮሚቴ ብዝሃበቶ ድምፂ መሰረት ሄኖክ ሙሉ ብርሃን ወናኒ ናይቲ ንመበል 12 ግዜ ዝተዓደለ ሽልማት ክኸውን ከሎ ቢንያም ግርማይን ተወላዲ ሞሮኮ ኣሽራፍ ኤዶግምን ድማ ካልኣይን ሳልሳይን ደረጃ ሒዞም እዚ ሽልማት ኣብ 2012 ካብ ዝጅመር ንድሓር 8 ግዜ ኣብ ኢድ ኤርትራውያን ተቐዳደምቲ ኣትዩ ሄኖክ ብተወሳኺ UCI ኣብ ዝሰርዖ መሳልል ጽፍሒ ተቐዳደምቲ ኣፍሪቃ ነዚ ዓመት እዚ ብ844.75 ነጥቢ ቀዳማይ ተሰሪዑ ክፍጽሞ ከሎ ቢንያም ግርማይ ብ793 ካልኣይ ኣሽራፍ ኤዶግሚ ብ573 ነጥቢ ሳልሳይ ደረጃ ሒዞም
بدرجة هاجر إرترا نموروكون الجيريان أختيلا بعبلا لنتبي قدمت وزع زخبركن أفكارت سبورت لوم سومون تسنادي أزنبرا سومناو مدب سبورت أبسزازي مولو أبزغت السومون بخال استفلت حستو كساب نرخب دقيمنا سلام الرهوان زلو عمد كخونلنا نتمننا نسنابتكم